जी नाज़रीन, ताज़ा तरीन ख़बर से आगाह करते चलें कि शिकारपुर ज़िले के तहसील हेडक्वार्टर लखी के करीब तहरीक लब्बैक पाकिस्तान के मरकज़ी रहनुमाओं से डकैती की वारदात हुई है। जी नाज़रीन, आपको ताज़ा तरीन ख़बर से अपडेट करते चलें कि टीएलपी के सूबाई रहनुमा इसरार अहमद अबड़ो ने बताया कि तहरीक लब्बैक पाकिस्तान के मरकज़ी रहनुमा दौरे के हवाले से सखर से लाड़काना जा रहे थे तो पीएस लखी के हदूद में मरकज़ी रहनुमाओं से लूटमार हुई है, डकैती हुई है, जिसके हवाले से अभी पीएस लखी पर तहरीक लब्बैक के कारकुनान और रहनुमा जमा हैं। तहरीक लब्बैक पाकिस्तान जो काफ़िलो इजलास करे सखर वञी मोटे पियो त असांखे लखी वञिणो पियो। असां هتي نڪري وياسين هتي شڪارپور وارو جيڪو موڙ، اسان پهتاسين ته هتي اسان کي ڌاڙيل مليا، جيڪي بٽن سان ٺهيل ٽي ڌاڙيل، مختلف قسمن جا انهن وٽ هٿيار پيا. وڏي ڳالهه اها آهي ته اسان کي ته موبائلون وغيره پئسا انهن لٽيا ئي لٽيا، پر هي جيڪي روزمره جا غريب هاري پورهيت طبقو آهي، ڪو مزدور طبقو آهي، ڪبوترن جو ڀريل ٽريڪٽر انهن ظالمن انهن کي به نه بخشيو. ڪنهن وٽ 100 رپيا هوندو، ڪنهن وٽ 500، ڪنهن وٽ 1000، ننڍي موبائل، وڏي موبائل، تمام شيون. ابا، توهان جو ڪاٿون ڦريائون؟ اسان کي هتي جيڪو هتي ئي جٿي انهن ئي فورن ڦريو؟ ٽي هئا، اهي ئي ٽي ها. توهان کي انهن ڦريو؟ ابا، توهان کي به؟ اڇا، توهان وٽ ڪا پوليس آئي ٽائيم تي؟ دير سان آئي. ان ئي جڳهه تي، معنيٰ آئي ان ئي جڳهه تي. توهان سڏ ڪيو انهن کي؟ سڏ ڪيو، معنيٰ آڏو هئي نه پوليس؟ جڏهن ته ڏسو ته پوليس آڏو هئي ۽ هي جنهن اسٽيشن تي اسان بيٺا آهيون، اهو به گهڻو پرتي نه آهي، صرف 1 ڪلوميٽر جي فاصلي تي آهي، ته هي سڄو قافلو اتي ئي ڦريو آهي. هي باهه پنهنجي گهران لڳي آهي، اسان کي ٻئي هنڌ نه لڳي آهي. لهٰذا هي اسان جو ليگل ايڊوائزر آهي سائين سليمان سروري، اسان جي تحريڪ لبيڪ پاڪستان سنڌ جو. اسان هن کان اسان تاثرات وٺون ٿا. جي سائين، آپ نے کيا دیکھا؟ آج ہماری مرکزی قیادت جو ہے، وہ مرکزی رکن شورا ساجد سیفی صاحب، مرکزی رکن شورا اور جنرل سیکرٹری سندھ صوفی قادری صاحب، میں اور ہمارے دیگر قائدین، ہم سکھر سے اجلاس کر کے واپسی لاڑکانہ دوسرے اجلاس کے لیے جا رہے تھے کہ سر عام مین سڑک پہ لکھی غلام شاہ تھانے کے بالکل قریب آدھے کلومیٹر پہ ہماری گاڑی کو مسلح افراد نے روکا، اور ہماری گاڑی کے بعد پیچھے جو گاڑیاں آ رہی تھیں، ان کو روکا ہے، اور ان سے مسلح افراد نے ہتھیار کے زور پہ ہمارے موبائل، ہمارے بیگس، ہمارے کیش، سب چیزیں ہم سے لوٹی ہیں۔ پولیس کو 15 پہ فوری طور پہ فون کیا گیا، پولیس موقع پہ نہیں پہنچی۔ اس کے بعد ہم تھانے میں آئے ہیں، لیکن ابھی تک کوئی کارروائی نہیں ہوئی۔ سندھ میں یہ حال ہو گیا ہے کہ کھلے عام اس طرح عام لوگوں کو لوٹا جا رہا ہے، اور پولیس کی کوئی کارروائی نہیں ہے۔ اگر یہ ہماری چیزیں ریکور نہیں ہوئی، ہم یہاں سے نہیں اٹھیں گے۔ تھانے پہ ہم اور بھی کارکنان ہمارے ادھر آئیں گے۔